عام محفل ناهي ۽ هن مسجد شريف جا خطيب، خدمتگار، استاد حفاظ ۽ هن محفل مسجد شريف جا خدمتگار، پيش امام، سڄي شهر جا پيش امام ائين سمجهو جي ته به سگهارا پڙهائيندا آهن. حضرت قبلا سائين حافظ محب علي جا ڀاء محمد يوسف اسان جا استاد سائين قبلا سائين عبدالرحمان هتي خدمت ڪري ويا اسان ننڍا هئاسي پڙهندا هئاسي اڄ الحمدلله هن ساڳي مسجد ۾ جنهن ۾ مان سبق ورتا اڄ مون کي 15 منٽ مليا آهن 16 منٽ نه وٺندس پورا 15 منٽ پاڻي پاڻي. صلاة شريف صلاة شريف صلي الله عليک يا رسول الله وسلم عليک يا حبيب الله صلاة شريف صلاة شريف. انشاء الله تعالي 15 منٽن جي اندر جيڪا رب مون کي توفيق ڏني توهان جي سامهون بيان ڪنداسين توهان جي سامهون ۽ نهايت مان شڪر گذار آهيان پنهنجي ڀائرن جو ادي محمد يوسف ۽ استاد الفاظ سائين قربان علي جو، غلام حيدر فقير يا اسان جو سعيد احمد عباسي صاحب پاڙي جو آ يا جيڪي به جماعتي آهيو ڪيترن جا مان نالا کڻان سڀئي توهان وڏي بخت ڀاڳ وارا آهيو توهان جا نوراني چهرا آهن هن وقت توهان هڪ ٻئي ڏي ڏسو ته سهي نه توهان محبوب جي محفل ۾ آيا آهو وڏي شان وارا آهيو اسٽيج تي جيڪي آيا آهن سائين ارباب علي سائين جيڪي به آهن مان سڀني جو غلام خادم آهيان، بس بنا دير مان چند لفظ قرآن جا پڙهندس، وڌيڪ بس 15 منٽن جي اندر وڌيڪ نه. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الڪريم ونحن علي ذلک من الشاهدين والشاڪرين والحمد لله رب العالمين. سبحان الله. قرآن پڙهي مزا هن محفل جي متعلق جس ڪي دل ۾ هي عشق محمد اس ڪو دوزخ ڪا کٽڪا نهين هي جو هي پياري نبي ڪا سوالي جو هي پياري نبي ڪا سوالي اس ڪو دنيا ڪي پرواھ نهين هي. يا نعت علي آهن جو هڪڙو مصرعو دل چاهي ٿي محبت پيدا ٿي آ ٻڌڻ جهڙو اٿو. اوهان مديني جا سائين مٿي ويا نه لامڪان تي 18 سال عام روايت آ پر صوفي محبت وارا ائين لکن ٿا فرمائن ٿا ته 80,000 سال رب ڪريم پنهنجي حبيب کي پاڻ وٽ لامڪان تي رکيو. ما زاغ البصر وما طغي. قرآن پڙهنداسين، ٻي ڳالهه نه ڪنداسين، متان سڀاڻي ڪو هتو جو ڪو بد مذهب چوي ته يار رڳو ڳالهه ڪري ويا، قرآن نه پڙهي ويا، هر هڪ ڳالهه جي لاء قرآن ۽ ان جو ذميوار مان رهندس. ما زاغ البصر وما طغي، الله فرمايو، منهنجي حبيب 80,000 سال مان رب کي ڏٺو، هن مٿي مبارڪ واري اکين سان ڏٺئي، مٿي مبارڪ واري اکين سان، خواب ۾ نه. ننڊ ۾ نه، روبرو ڏٺئين پر 80,000 سال يا 18 سال گذريا، منهنجي سهڻي اکين کي ڇنڊيو به نه، منهن به نه ڦيرايو. اهو مصرعو ٻڌو ۽ 80,000 سال کان بعد جڏهن سهڻي موڪلايو، ابا اسان مهمان ٿي آيا آهيون نه، ادي يوسف کي چوندس بابا هاڻي الله وائي چونداسين نه، مديني جو سائين عرض ڪيو منهنجا رب مان هيٺ ويندس. مان هيٺ ويندس، پنهنجن ڏي ويندس. رب ڇا فرمايو؟ ان نعت جو آخري مصرعو آ شاهه صاحب. اهو ٻڌو پوء ان کان بعد وڌيڪ ٽائيم مون کي ٻڌائجو سائين 15 منٽ ٿي ويا ته مان ڪرسي ڇڏيندس. 15 منٽ ٿي ويا. اسان جو مظهر سائين هر دل عزيز آ. ٻيا جيڪي نوجوان ويٺا آهن سڀني کي الله خوش ڪندو. ابا ڇا چيم؟ ته ان نعت جو مصرعو ٻڌڻ جهڙو آ. الله ڇا فرمايس؟ جڏهن محبوب موڪلائي پيو، رب ڇا فرمايس؟ جب اراده ڪيا واپسي ڪا حق ني فرمايا اي ميري دلبر ٺهرو ٺهرو ذرا يا محمد ٺهرو ٺهرو ذرا يا محمد هم ني جي ڀر ڪي ديکا نهين هي جس ڪي دل مين هي عشق محمد اس ڪو دوزخ ڪا کٽڪا نهين هي. رات کان اڳي رات منهنجو پروگرام هو ڏوڪريء ۾ مان چيومان بابا توهان 60 60,000 فيس ڀري ٿا اچو. ڪي ته 80,000 فيس ٿا ڀريو، انهن جو به توهان هي رڪارڊ ڪيو، مون جو به رڪارڊ ڪيو، وري ٿڌي دماغ سان ٻڌو ته هن ڇا پڙهيو، هن ڇا پڙهيو. پر اسان ٻڌايون ته ڪي ربابن مان 500، مان بسم الله اکين تي، وڌيڪ نه ٻڌنداسين، پر هاڻي ٻه ٽي سال ٿي ويا آهن، فقير وري دعوت ئي نٿو ڏئي. ۽ منهنجو اصول آ ڪنهن کي نه چوندو آ ته ڇو وساري ڇڏي، ڇو نه دعوت ڪئي، بابا نه ڪر تون پنهنجي جاء تي خوش هج اسان پنهنجي جاء تي خوش آهيون. اسان کي به سڄو مهينو هڪڙي تاريخ خالي نه هئي، رات به منهنجو پروگرام هيو. آواز مان توهان محسوس ڪندا هوندؤ. چونڊڪو تائين، پري پري ڳوٺ بنگلي تائين ايڏي هليا ويندا آهيون، هن پاسي ڪچي ڪاڏي ڪاڏي ويندا آهيون، پر اڄ مان خوش نصيب آهيان جو ٻيلي ۾ مون کي ٽائيم مليو آهي. ابا قرآن ڪريم پڙهندس نه، ٻي ڳالهه نه. هاڻي اڄ محفل ڇا جي آ؟ ميلاد جي. ميلاد جي متعلق توهان کي ٻڌائيندس ته ميلاد جائز آ، ميلاد پهريان ڪنهن ڪيو، پوء ڪنهن ڪيو، بعد ۾ ڪنهن ڪيو، اڄ ڪير ٿو ڪري، محبت وارا ڪن ٿا ۽ هي احسان به رب جو محبت وارن جي مٿان آهي، الله کي خبر هئي، لقد من الله علي المؤمنين اذ بعث فيهم رسولا، الله فرمائي بيشڪ البت مان رب جو احسان آ مؤمنن جي مٿان، رب کي خبر هئي ته منهنجي حبيب جا ميلاد ڪندا اهي مؤمن، ادب به اهي ڪندا، محفلون به اهي ڪندا، بابا هي احسان ئي مؤمنن جي مٿان آهي، هو پنهنجي جاء تي صحيح جيڪي ميلاد نٿا ڪن انهن جي مٿان ٿورو ئي ڪونهي. انهن جي مٿان ٿورو ئي ڪونهي. صاف لفظن ۾ الله فرمائي مؤمنن جي مٿان احسان آ ته مسلمان ڀاء الله جو عظيم احسان آ ۽ اڄ توهان کي هڪ عجيب قسم جو ميلاد ٻڌايان جيڪو توهان ڪڏهن نه ٻڌو هوندو. ابا ڪڏهن نه ٻڌو هوندو. اهو ميلاد اهڙو هو جو خوشي به هئي ۽ ان ميلاد ۾ اکين مان موتين جا ڳوڙها به وهيا. اهو ڪنهن ڪيو؟ ٻڌندڙ، اهو ڪيو اما آمنه پنهنجي سهڻي مصطفيٰ جو ميلاد. ڪتاب ۾ به موجود آ. ڪجهه لفظ اما آمنه جا مان لکي به آيا هو آيو آهيان. ابا توهان مولود سنڌي ۾ ٿا پڙهو، ڪي اردو ۾ ٿا پڙهن، اما آمنه عربي ۾ پنهنجي لال محمد جا گيت ڳايا. ڪتاب موجود آ، غلط ڳالهه ناهي. عجيب قسم جو ميلاد ۽ اما آمنه نوراني پيشن گوئي به ڪري وئي آ، ٻڌائي وئي، چئي وئي، وصيت ڪري وئي ته هزارين ڪروڙين عورتون دنيا جي تختي تي آيون، ڪنهن جي ياد نه رهندي، ڪنهن جو نالو نه رهندو، ڪنهن کي به ياد نه هوندي، پر مان آمنه جي ياد قيامت تائين مشرق کان مغرب تائين، شمال کان جنوب تائين، قيامت تائين ايندڙ نسل به مان آمنه کي ياد ضرور ڪندا، اها منهنجي پيشن گوئي آ، ياد ڪجو ان وقت پيشن گوئي ڪئي جنهن وقت مديني جي مير جي عمر 5 سال هئي. گهڻي عمر سبا؟ 5 سال عمر پنهنجي محبوب کي ڀرسان ويهاري اما آمنه پيشن گوئي ڪئي ۽ شعر پئي پڙهي پنهنجي محبوب جي شان ۾ عربيء ۾. اهي توهان کي ٻيهر ٻڌائيندس. اڄ 15 منٽ تي مان عربي شعر آهن مان لکي به آيو آهيان ته مسلمان ڀاء اما آمنه جيڪو ميلاد ملهايو ته ان ميلاد ۾ اما کان اکين ۾ پاڻي به هلن پيا، سهڻي جا شعر به پڙهي پئي، ٻڌائي به پئي ته رستن تي، مسجدن ۾، روڊن تي، جبلن ۾، پهاڙن ۾، زمين تي، آسمان تي، جٿي جٿي مان محمد، منهنجي لال محمد جو شان بيان ٿيندو، اتي مان آمنه جو شان ضرور بيان ڪندس. سبحان الله. ابا ڪندا آهيو يا نه؟ سبحان الله. مان اسان وٽ ڏوڪري ۾ ته ڪندا آهن، ٿي سگهي ٿو ٻين ۾ نه ڪندا هجن. سبحان الله. ٿي سگهي ٿو ڪندا هوندا ضرور. ڪندا آهيو نه؟ ٿورو ٻڌندؤ. اما آمنه جو لال اما آمنه جو لال اما آمنه جو لال اما آمنه جو لال ويو مٿي نه مڪان مليو خدا سان بحال اما آمنه جو لال اما آمنه جو لال اما آمنه جو لال اما آمنه جو لال سڄڻ سير ڪندو ويو مٿي هلندو ويو سڄڻ سير ڪندو ويو مٿي هلندو ويو رڪي ويو جبرئيلو رڪي ويو جبرئيلو ڏٺئي نبيء جو ڪمال اما آمنه جو لال اما آمنه جو لال. مديني جي مير فرمايو جبرئيل رڪجي وڃ رڪجي وڃ رڪجي وڃ. سهڻا مون کي طاقت ناهي مٿي هلڻ. جبرئيل اهو وقت ياد ڪر جڏهن تو ائين چيو هيو ڪنهن توکان پڇيو منهنجي غلام ته جبرئيل طاقت ڏيکار تو چيو ته مان پر کيڏي ويندس زمين ننڍي آ منهنجي طاقت ڏسڻ جي لاء توهان کي مٿي هلڻو پوندو. جبرئيل منهنجي نعلين، منهنجي جتي، منهنجي نعلين جو شان ڏسڻ جي لاء توکي مٿي هلڻو پوندو. جبرئيل چيو، سهڻا توهان جي نعلين جو شان وڏو آ، مون کي طاقت ناهي جو مٿي هلان. مسلمان ڀاء، اما آمنه. نوراني پيشن گوئي ڪري وئي، اها پوري ٿي ٿئي. اما آمنه جا شعر جٿي ڪٿي هلن پيا، شان به هلي پيو ۽ مان جيڪي سرعت ۾ لفظ پڙهيا آهن، ٿي سگهي ٿو مون کان ترجمو وسري وڃي، پوء وري توهان ئي بيٺا چوندؤ، يار منڍ ۾ لفظ ته قرآن جا پڙهي، انهن جو ترجمو ئي ڪونه ڪيئي. ابا ميلاد جي محفل آ، ميلاد پهريان پهريان قرآن ڪريم ۾ لکيل آ ته محبوب جو شان الله پاڻ بيان ڪيو. عالم ارواح ۾ نه سج هو، نه چنڊ هو، نه زمين، نه آسمان، نه لوح، نه قلم، ڪجهه نه هو، ان وقت الله تبارڪ و تعالي جل شانه هيئن محفل ڪرائي، محفل گڏ ٿي وئي، 5000 نه، 10,000 نه، اڄوڪي محفل ۾ توهان اسان وٽ کڻي هزارين هوندا. 1.25 لک نبين جا ارواح گڏ ڪري الله پنهنجي حبيب جي تعريف ڪئي. الله جي قرآن ۾ لکيل آهي. صلوات شريف پڙهو. صلي الله عليه. ابا قرآن ڪريم ۾ لکيل آهي نه ميلاد جائز آهي. اسان ڇا ڪيو آهي؟ مصطفيٰ جي شان ۾ ڏاتون هليون. مصطفيٰ جي شان ۾ هليو، قرآن ڪريم پڙهيوسي، محبوب جو ذڪر ڪيوسي، آمد بيان ڪئي سي، ان کي ميلاد چئبو آ. الله فرمايو، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ. الله ڪنهن فرمايو؟ الله فرمايو. واه وا جي معنيٰ ۽ اذ جي معنيٰ جڏهن ۽ جڏهن نبين کان الله سائين پڪو واعدو ورتو انهن جي ارواحن کان مان توهان کي نبي ڪري موڪليندس توهان کي ڪتاب ڏيندس توهان کي نبوت معجزا ڏيندس پر منهنجو حبيب جڏهن ان تي تصديق ڪري ٺپو منهنجو حبيب هڻندو پوء توهان سڀئي لتؤمنن به ولتنصرنه منهنجي حبيب تي ايمان آڻيو. منهنجي محبوب تي ايمان آڻيو. ان کان بعد ابوبڪر صديق به ابوبڪر صديق به. ميلاد ڪيو اٿو. سائين کي مڃيندا آهيو نه، اڄوڪو دور اٿو، گرم هوائون ٿيون لڳن، جهولا ٿا لڳن، هڪڙا اهڙا توهان کي ملندا جيڪي علي سائين جو شان بيان ڪري ابوبڪر صديق صحابن ڏانهن توهان کي معنيٰ پاسيرو ڪندا، انهن جي بي ادبي ڪرائيندا، بچي وڃو انهن کان. ابا ابوبڪر صديق جي محبت به فرض اٿو قرآن ڪريم ۾. سهڻي ابوبڪر صديق 100 اٺ قربان ڪيا، ميلاد ڪئي، ميلاد کان بعد اعلان ڪهڙو ڪئي خبر اٿو؟ ڇا ٻڌائين؟ ڪتاب موجود آ سائين ويٺو آ مير محمد صاحب ڪتاب آهي نه سائين ڪتاب موجود آ. ابوبڪر صديق فرمايو، جنهن به منهنجي محبوب دلبر مصطفيٰ جي ميلاد ۾ هڪڙو درهم خرچ ڪيو، ابوبڪر صديق فرمايو ته ان کي قيامت جي ڏينهن مان هٿ کان وٺي جنت ۾ داخل ڪندس. هاڻي رپئي جي جاء آ تو الائي ڪيترا خرچ ڪيا آهن. جماعتن تعاون ڪيو آ اسان جي ادي محمد يوسف سان ۽ حافظ قربان علي سان جماعت جو تعاون آ ڳوٺ وارن جو تعاون آ هڪ درم ناهي ابوبڪر صديق فرمايو هڪڙو درم جيڪو خرچ ڪندو ميلاد ۾ خرچ ڪندو مان ان کي هٿ کان وٺي جنت ۾ داخل ڪندس. سهڻي عمر فاروق فرمايو جنهن ميلاد جي تعظيم ڪئي ميلاد جي تعظيم ڪئي، تعريف ڪئي، جهنڊيون لڳائي، گهر سينگاري، روڊ سينگاري. عمر فاروق فرمايو ته ان ڄڻ اسلام کي زنده ڪيو. ڇا ڪيو؟ اسلام کي زنده ڪئي. اسلام جو بنياد اٿو، اصحابن جي محبت، اهل بيتن جي محبت اسلام جو بنياد اٿو. اسلام جو بنياد لڪل شيء اساس حديث آ. اڄ ٽائيم ٿورڙو آ نه ته ٻڌايان ٻه ٽي حديثون. اسلام جو بنياد آ جيڪڏهن جنهن جي دل ۾ رڳو محبوب جي ٻچن جي محبت آ، صحابه جي محبت ناهي، پورو اسلام ۾ داخل ناهي. جنهن جي دل ۾ رڳو صحابه جي محبت آ، اهل بيت جي محبت ناهي، اهو به اسلام ۾ داخل ناهي. اهو پورو مڪمل اسلام ۾ داخل آ، جنهن جي محبت مصطفيٰ جي ٻچن سان به، محبوب جي غلامن صحابن سان به. اما عمر فاروق ڇا فرمايو، هڪڙو درهم خرچ ڪئين ڄڻ اسلام کي زنده ڪئين. امير عثمان غنيء اعلان ڪيو فرمايو ته جنهن ميلاد جي رڳو تعظيم ڪئي، جهنڊيون لڳائين، تعريف ڪئين، امير عثمان سائين فرمايو ته ان ڄڻ بدر واري جنگ، بدر واري جنگ ۽ ٻي حنين واري جنگ ۾ حصو ورتو. حضرت شير خدا فرمايو، ٽائيم منهنجو پورو ٿي ويو. حضرت شير خدا فرمايو ته جنهن ميلاد ۾ هڪ درهم خرچ ڪيو، ان کي رب ڪريم آخري خاتمو بالخير ايمان سان ڪندس ۽ قيامت جي ڏينهن بغير حساب ان کي جنت ۾ داخل ڪندس. بغير حساب. منهنجو ٽائيم پورو ٿي ويو. هڪڙو دعا جو مصرعو ميان غلام نبي مهيسر چيو آهي. جيڪو به اڄ پڙهندو، جيڪي ماڻهو ويٺا آهيو، ننڍا آهيو، وڏا آهيو، پراڻا آهيو، جيڪي به آهيو، اڄ هڪ مصرعو مون سان گڏ پڙهائيندؤ، ايندڙ سال. ابا ايندڙ سال خبر اٿو رب توهان کي حياتي ڏيندو. اهو ئي ميلاد رب توهان کي ڏيکاريندو. الله جي مرضي آ ڪنهن جي مٿان موت ٽاري ڇڏي. رب جي مرضي آ. ميان غلام نبي مهيسر جو شعر ڪهڙو ٻڌندؤ؟ موت منظور آ رب ڀلي مارجانء پر ربيع الاول ٻيو به ڏيکارجانء. موت منظور آ رب ڀلي مارجانء پر ربيع الاول ٻيو به ڏيکارجانء. ٻيا به ڳائن ٿا. سر ٻيا به ڳائن ٿا مولود سرڪار جا، ڪجهه به مان به ڳايان ثنا سرڪار جي، آيون عرش تان هار هوران کڻي، ٿي چيو ماء پياري امڙ آمنه بارڪ الله. بي بي سڳوري سڀئي ڏاج سينگار خاطر خدا ٿئي ڏنا آيون عرش تان. ابا دنيا ۾ ٻار ڄمندا آهن ڪيئن ڄمندا آهن امڙ کي تڪليف ٿيندي آهي ٿيندي آهي نه پر محبوب ڪيئن آيو شاعر ڇا ٿو فرمائي. ٿا دنيا ۾ ٻچا ٻيا ڄمن به پر محمد اچي ويو قدرتي طرح. ٿا دنيا ۾ ٻچا ٻيا ڄمن به پر محمد اچي ويو قدرتي طرح. نوري ڪجل لب اڳئي لال ها نيڻ نوري ڪجل لب اڳئي لال ها نيڻ نوري ڪجل لب اڳئي لال ها تڙ ڏنل وار تازا پيا ها بنا آيون عرش تان. ادا ميلاد ڪٿي ڪٿي ٿيندا آهن پر بغداد ۾ ميلاد پيرن جو پير سونو دلبر دستگير عبدالقادر جيلاني هر مهيني ۾ سائين جو ميلاد ڪندو هو هر مهيني ۾ او مريدؤ پيرن جي پير جا ان جي نقش قدم تي هلو سائين هر مهيني ۾ ڪندو هو توهان سال ۾ ته هڪ دفعو ڪيو. ۽ امڙ وصيت ڪئي ته ياسين افضل تنهن کي پيرن جي پير سوني دلبر دستگير عبدالقادر جيلاني کي وصيت ڪهڙي ڪيس؟ امڙ چيس عبدالقادر ڪوڙ ڪڏهن نه چئجانء، دنيا خاطر باطل اڳيان پٽڙا ڪڏهن نه جهڪجانء. ۽ اسان دستگير جا مريد جهڪي ٿا پئون پئسي هٿ ڪري. امڙ چيس عبدالقادر ڪوڙ ڪڏهن نه چئجانء، دنيا خاطر باطل اڳيان پٽڙا ڪڏهن نه جهڪجانء. او نظر ڪر ته نامو تنهنجو مديني جو مير آ، ٻيا پير تنهنجا منهنجا هي پيرن جو پير آ. ٻيا پير تنهنجا منهنجا سائين پيرن جو پير آ. او دنيا جي ولين جو سائين سهڻو دستگير آ. ٻيا پير تنهنجا منهنجا هي پيرن جو پير آ. قرآن ڪريم مان معلوم ٿيو ته ميلاد جائز آهي. جي ان ميلاد جي متعلق آيتون ٻڌايانو نه ته اٺ ڏھ آيتون پڙهندس ميلاد جائز آهي. قل بفضل الله وبرحمته فبذلک فليفرحوا هو خير مما يجمعون الله جو قرآن آهي. حبيب تون فرماء جڏهن الله جي طرفان ڪو فضل، ڪا نعمت توهان کي حاصل ٿئي، نازل ٿئي، توهان کي ملي ته فبذلک فليفرحوا هو خير مما يجمعون ان تي خوش ٿيو، خوش ٿيندا آهيو، ان کان بهتر اٿو جيڪو توهان جمع ڪري رکي ٿا ڇڏيو، ان کان بهتر اٿو جمع نه ڪيو ميلاد ۾ خرچ ڪيو. مين هان عشق تيري دا منگتا سرڪار مديني دا مين هان عشق تيري دا منگتا سرڪار مديني دا هڪ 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 ڀيرو ڪراء ديدار مديني دا هڪ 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 ڀيرو ڪراء ديدار مديني دا. سائين اچي ويو واخر دعوانا ان الحمدلله رب العالمين ٻه ٽي منٽ وڌيڪ ڪي ورتا هجن مان معذرت ڪيان ٿو توهان کان معافي ٿو وٺان ناراض نه ٿجو الله جو پاڪ قرآن ڪريم آ ڪيئي آيتون قرآن ۾ آهن ميلاد جائز آ جائز آ جائز آ جيڪو چوي ٿو ناجائز آ اهو اسان وٽ جواب ڏينداسين صحيح آ.